उछल पड़ोगे। इतने प्राइजेस हैं रियो पैक में छुपे। हाफ रोल पैक के अंदर छुपा कोड व्हाट्सएप करें। जितने ज्यादा कोड्स, उतने ज्यादा प्राइजेस। خبر شامل ڪيو پيا ڪوٽڙي ڪبير کان رپورٽر سلطان علي رند جي خبر موجب. ڪبير ڀرسان ڳوٺ غلام اڪبر خان لاشاري ۾ جشن ظهور امام مهدي عليه السلام وڏي جوش ۽ جذبي ۽ احترام سان ملهايو ويو، جنهن ۾ ذاڪر اهلبيت غلام اڪبر ڏهراج، ذاڪر اهلبيت سعيد عباس رتڙ، ذاڪر اهلبيت سجاد لاشاري، ذاڪر اهلبيت صابر حسين سمون، قصيده خوان زوار نديم رضا ۽ ٻين مولا جو ذڪر ڪيو. ۽ مولا جو ڪيڪ پڻ ڪٽيو، جڏهن ته پروگرام جي باني سجاد حسين لاشاري، عبدالرزاق لاشاري، فيروز سولنگي، سهراب خان لاشاري، زوار مٺل نوراني، ديدار نوراني، دلشاد نوراني سميت سوين مؤمنن شرڪت ڪئي ۽ ننگر نياز جو بندوبست پڻ ڪيو ويو هو. آخري مومنٽ تائين.